کراچی ءِ ضلع کیماڑی ءَ اینٹی اسٹریٹ کرائم سیل ءَ پاک کالونی ءِ دمگ ءَ مزنیں کاروائی کنگ بوتگ۔ کراچی ءَ متحرک 10 باسکی دنگانی گروہ بے نقاب کنگ بوتگ۔ ایس ایس پی کیماڑی ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ، موٹر سائیکل، موبائل فون ءُ مزنیں کچ ءَ زر دزگرگ بیتگ۔ کراچی ءِ ضلع کیماڑی ءَ اینٹی اسٹریٹ کرائم سیل ءَ پاک کالونی ءِ دمگ ءَ مزنیں کاروائی کنگ بوتگ۔ کراچی ءَ متحرک 10 باسکی دنگانی گروہ بے نقاب کنگ بوتگ۔ ایس ایس پی کیماڑی ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ، موٹر سائیکل، موبائل فون ءُ مزنیں کچ ءَ زر دزگرگ بیتگ۔